جی ہاں دوستو، اے ہن زاہد بھائی اور سوتر عباس اور اوں بعد ملیر یاسین۔ کٹھے تھی کے ڄلدے پئے ٹی ڈی تل ݙیکھݨ والا۔ اوں توں بعد ساݙے چوٹی کنے آوݨ والے مہمان ہن فضلہ سرائیکی۔ السلام علیکم دوستو، میں ہاں لکھو اور تساں ݙیہدے پئے وے سرائیکی ٹی وی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے تمام دوستاں کوں ریکویسٹ ہے کہ ویڈیو کوں لائک کریسو اور اپݨے دوستاں نال شیئر کریسو۔ چینل تے نویں آوݨ والے دوست سبسکرائب والے بٹن تے کلک کر کے گھنٹی کوں آن کریسو تاکہ نوٹیفکیشن دے ذریعے سارے ویڈیوز تہاکوں ملدے رہن۔ جی ہاں دوستو، فائنلی اساں پہنچ چکے ہیں جتھاں ٹی ڈی دل ودے۔ لوک ڈبے کھڑکائی پئے، کوئی ہارن لائی پئے تے کوئی بندہ سپرے کریندا ودے۔ تے ایں جنگل وچ کافی تعداد وچ ٹڈے پئن تھئے۔ تے اتھاں ہزاریں دی تعداد وچ ہوا وچ اݙردے ودن اور جنگل وچ ہی ہن پئے۔ دوستو، ہݨ تہاکوں جو اڳتے ݙکھیندے ہیں، ٹی ڈی دل سخی سرور روڈ ریس تھی پئی۔ میکوں تاں ہر پاسے ٹڈی ٹڈی نظر آندا پئے۔ پتہ نہیں اے مخلوق آئی کتھوں ہے، جے تے نظر ویندا پئے، ٹڈے ہی ٹڈے نظر آندے پئن۔ جی ہاں دوستو، انہیں کوں ہکلݨ واسطے ڈبے کھڑکائے ویندے پن تے اے اٹھی ویندے پن، لیکن باقی جیڑھے پچھوں آندے پن نا، او اتھیں ول ٻہہ ویندے پن۔ دوستو، جیویں میں تہاکوں ݙسایا، گھروں کے روانہ تھئے پئے ہیں کہ فضلہ بھائی ساݙے آندے پئے تھئے۔ تے ٹی ڈی دل واسطے ساݙی ویڈیو بݨائی ہے۔ تے فضلہ بھائی ہݨ ساݙی آ چکے ہیں، انہاں دا یوٹیوب چینل ہے فضلہ سرائیکی۔ ویسے انہاں دا ناں عبدالغفار گرمانی ہی پیا۔ بغلانی صاحب۔ بغلانی صاحب۔ تساں ہݨ ایندے چینل تے ویسو، ایندے چینل کوں سبسکرائب کریسو۔ ہاں، لازمی ویسو، اتھاں تہاکوں فنی ویڈیو ملسن، ٻٹے مذاقیں آلیاں، شعر و شاعری آلیاں، ڈرامے وی ملسن چنڳے چنڳے تہاکوں۔ خوش تھی ویسو غیر ملک دے وچ ٻہہ کے۔ کیا سرچ کرݨے؟ فضلہ سرائیکی یوٹیوب تے۔ اردو لکھو، بھاویں لکھو انگلش دے وچ۔ تہاݙیاں محبتاں بھیا، تہاݙے محبتاں دے نال علی بھائی اساں مل کے آپ صرف تساں دوستاں کوں خوش کرݨ واسطے صرف تساں ساݙا یوٹیوب تے ساتھ ݙیوݨے۔ تے بھلݨا نہیں، علی بھائی دے چینل سرائیکی ٹی وی تے فضلہ سرائیکی کوں سرچ کرݨے۔ کمبل دے وچ شام دا جیلے سردی ہووے نا، کلھے ٻہہ کے سݨسو، کھلسو، پتہ لڳسی تہاکوں۔ جی ہاں دوستو، ہݨ ساکوں ݙیسو اجازت، ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔